جان، اساں ٻیٹھے ہیں، اے ساݙے دوست کیمرہ مین، اساں انہاں دا کیمرہ پکڑ گھدے، اے شودے ہݨ ݙردے ٻیٹھن، اے پھتکدے ٻیٹھن۔ اللہ ڄاݨدے جو انہاں نال کیا تھیسی۔ بھائی جان، اے تساں جیڑھا نا میلہ سئیں 3 سال بعد لڳے، بڑا زبردست، ٻہوں اچھا لڳدا پئے، ٻہوں اچھا فیل تھیندا پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انشاءاللہ ہر سال تھیوے آباد۔ ہاں، بالکل۔ سکون امن طریقے نال تھیوے۔ ایویں ڳالھ ہے، بالکل۔ اگر عوام تعاون کرے تاں۔ صحیح ڳالھ ہے۔ عوام تعاون نہیں کریندی۔ صحیح ڳالھ ہے۔ کوئی نہ کوئی نقصان تھیندے، لیکن اے نقصان نہ تھیوے۔ ہاں، بالکل، اے بڑا گندا نقصان تھئے۔ چوک قریشی، ضلع مظفر گڑھ۔ اے کجھ آکھݨ چاہسو میلے دے بارے؟ میلہ بے شک ساݙا چوک قریشی دا نہیں تھیا، تہاݙا میلہ ماشاءاللہ، اللہ تہاکوں رنگ لاوے۔ شکر ہے، شکر ہے، شکر ہے۔ مبارکباد ہووے۔ خیر مبارک، خیر مبارک۔ ٻیا ٹھیک ہے؟ الحمدللہ، دعائیں ہن، مالک دا کرم ہے، وسدے رہو۔ سائیں نے، اے ساݙے بھرا ہن، دوست ہن، کافی دوست ہن، کافی سال توں۔ اے انہاں دا ٻیڑا لڳا پئے سامݨے۔ اے مومن آدمی ہن، چوک قریشی دے رہوݨ والے ہن۔ تے اے ساݙے بھرا ہن، دوست ہن، ساکوں ہݨے جھٹے سن، ولا اے اپݨے ٻیڑے دے بارے، میلے دے بارے کجھ آکھݨ چاہسن۔ اچھا، ٹھیک ہے۔ بھائی جان، او آہدن اساݙا آباد ٻہہ ڳئے، ترائے ݙیہاڑا تھی ڳئے، اساں میلہ کر کر تھک پئے ہیں۔ تے ہݨ جیڑھا نا میلہ ٻہہ ڳئے بس، پیر عادل کوں دعا کرن۔ ہاں، دعا کرن، او آہدن سید سردار کوں اساں دعا کرن، سید نے ساکوں بڑا رنگ لا ݙتے۔ اللہ خیر کرے۔ اے ہݨ اساں جیڑھا نا ٻیڑے تے ٻہݨ والے ہیں، تہاکوں ݙکھالݨ۔ اے ساݙے دوست ہن، اساں انہاں کوں ہݨے جھٹائے۔ اے ٻیڑے چڈول تے، اے بے ہوش تھی ڳئے ہن، مردے ہن شودے۔ اے لائے ہن کئی طرح بچایا انہاں کوں۔ اللہ خیر کرے۔ بھائی ساݙے ٻال ہو، ساݙے خیر ہووے، مولا راضی ہے۔ سدا مت۔ ہاں۔ بھائی جان، اے ہݨ اساں تہاکوں اے ٻیڑے تے چڑھاوݨ والے ہیں۔ اے بھائی جان ݙیکھو، اے بھائی جان ݙیکھو، اے ساݙے دوست کھڑے ہن۔ اے بھائی جان ورلڈ کپ جیت ڳئے ہن، سنگر باکسر ہن۔ اے بھائی غلام فرید ہن، اے میلے مالک ہن، اے بڑے ساݙے اچھے پیارے دوست ہن۔ اے انہاں دا اے جھولا لڳا۔ آکھݨ ماشاءاللہ، بڑا وی آئی پی میلہ لڳیا پئے، بڑا ماحول والا میلہ ہے۔ اللہ پاک سدا ہی لڳے رہے۔ اے خوشیاں ہوندن، بابے سائیں دی شادی ہوندی ہے۔ ہاں، صحیح۔ اللہ ہر سال ہی میں ہر مسلمان پتہ نہیں کتھوں کتھوں روزی کرݨ آندے۔ بالکل، بالکل۔ اللہ پاک سب کوں راضی رکھے، سارے کوں روزی ݙے۔ اللہ خیر کرے، اللہ خیر کرے۔ مہربانی جی، مہربانی لالا جی۔ آؤ، لالا جی، اے سلمان بھائی ہن بھائی، اے ساݙے دوست ہن، اے میلے دے بارے کجھ آکھݨ چاہسن۔ بھائی جان، تساں کجھ آکھسو میلے دے بارے؟ جی، جی، ماشاءاللہ، بہت چنڳا میلہ۔ رونق لڳی پئی ہے، چنڳی؟ ماشاءاللہ، سوہݨی رونق ہے، اچھی رونق ہے، جی ہاں۔ تے حال کوئی کمائی وی تھئی ہے، کائنا؟ شکر اللہ دا، بڑا شکر ہے۔ خدا بے نیاز درے ݙتے لنگر نا۔ جی ہاں، ٻہوں لنگر۔ سائیں عادل دی نگری کوں دعا کرݨے کھڑے ہو نا؟ بالکل، بالکل۔ اچھا، اللہ تہاݙی زندگی رکھے، وسدے رہو، خیر ہووے، اللہ راضی ہووے۔ اے ساݙے دوست ہن، مہربانی، انہاں کوں مل گھدے یار اساں۔ اے سائیں، اے ملو، اے ساݙے دوست ہن، اعظم ہے۔ اے وی ساݙے دوست ہن بھائی جان، کیا حال ہے بھائی؟ انہاں کوں ملو، ݙیکھو، اے چوک قریشی دے سنگر ہن، باکسر ہن۔ اے ورلڈ کپ جیت ڳئے ہن۔ اے ہݨ تہاکوں اساں ٻیڑے تے گھن کے ڄلسوں۔ اے ٻیڑے the gate ہے لالا جی۔ اے سارے نکے ٻال اتھاں جمع تھیندے پن۔ اے جیڑھے ویلے ٻیڑا کھڑسی، اے جنہاں نا ول اے آ ویسن، او خالی تھیسی، اے جھٹسن۔ بابا رونق ہے، میلہ ہے، شغل ہے، زندگی دا پتہ نہیں۔ ہر مومن مسلمان دی زندگی دی خیر ہووے۔ مولا ہر مومن مسلمان دی خیر کرے۔ اللہ ہر دے ٻچے دی خیر کرے یار۔ اے سال دے میلے ہن، بہاراں ہن، ہمیشہ لڳدے رہون، نت خوشاں ہوون۔ اے بھائی جان، اے بھائی جان ٻیڑا چل ڳئے، ساݙے طارق دوست وی وچ ٻیٹھن، ٻیڑے دے وچ ہن۔ تے اساں جیڑھا نا ݙیہدے پئے ٻیڑا کیویں چلدا پئے۔ ہݨ ساݙے بھائی جان، ناظرین، دوست جیڑھے کیمرہ مین ہن، او آہدن جو اساں ٻیڑا نہیں جھٹدے۔ ساݙی عرض اے ہے، اے ساݙے کٹھے ٻہون، ریکارڈ بݨاون، ویڈیو بݨاون، اے ساݙے کٹھے ٻیڑا جھٹن۔ بھائی جان ݙریا کھڑن، اساں حوصلہ افزائی ݙیسوں انہاں کوں۔ اللہ رحمت کرے۔ اے بھائی جان، اے ݙیکھو نکے نکے ٻچے ہن۔ ہاں بھائی، کیا ٹکٹ بھرا ہے تساں؟ 50 روپیہ۔ 50 روپیہ؟ ہاں۔ اچھا، رعایت نہیں نا کیتی؟ اچھا، اے کون تھیندے وے تساں؟ سکھاݨی۔ اپݨے سکے وے ساݙے؟ میں وی سکھاݨی سی نا۔ تے تساں نالے میکوں ݙسو ہا، میں تہاکوں جھٹواواں ہا۔ کتھوں آئے وے؟ ڈڈیالی موڑ توں۔ ڈڈیالی موڑ توں۔ پچھے وارے کائن وے۔ اللہ خیر کرے بھائی جان۔ خوشی ہوندی ہے ہر بندے کوں، زندگی دا پتہ کائے نہیں۔ سال دی خوشی ہے، ہر بندہ ݙیکھے، نکا وݙا چھوٹا، سارے مٹھائیاں کھاندے پئن۔ تہاکوں مٹھائی والی جاہ تے وی گھن ڄلسوں تے نالے سب جاہ تے گھن ڄلسوں۔ اللہ خیر کرے، میلہ ݙکھائے، پھرائے، گھمائے، چس چوائے۔ ہاں، ٹھیک ہے۔ جیڑھے بند تھیوے۔ بند کر، یعنی کہ ولا میں جڑیساں۔ السلام علیکم بھائی جان، اے اساں ہݨ ٻیڑے اچ ونڄݨ والے ہیں۔ اے ساݙا دوست کھڑے طارق حسین، اے ساکوں میلہ ݙکھیسی، اے ٻیڑا وی جھٹلویسی۔ اللہ رحمت کرے، اے ساݙے بھرا ہن، دوست ہن، اساں انہیں دے کٹھے ٻہہ کنے ݙیکھݨے۔ ہاں، اے بھائی جان ݙیکھو گیٹ کھلدا پئے، اے دوست ساݙے ناراض تھئے کھڑن، او آہدن اساں نہیں جھوٹدے۔ السلام علیکم بھائی جان، اساں ہݨ ٻیڑے اچ ٻہہ ڳئے، رونق میلہ ہے، اللہ رحمت کرے۔ اے ہݨ ولا تہاکوں اساں ݙکھاوݨ والے ہیں بھئی ٻیڑا چلسی۔ اساں استادیں کوں ریکویسٹ کریندے کھڑے ہیں جو ساݙے نال ٻہون، او ݙردے کھڑن، ساݙے نال نہیں ٻہندے۔ اساکوں اے ناراضگی ہے جو ساݙے نال اے کیوں نہیں ٻیٹھے۔ اللہ رحمت کرے، ٻیڑا جھوٹݨ والے ہیں اساں۔ جیڑھے ویلے چلسی ولا مزید تہاکوں ݙکھیسوں، بھریسوں، ولا ہلیسوں، اللہ رحمت کرے۔ اے مخلوق ساری آندی پئی ہے۔ میں پیر عادل دے راہوݨ والا ہاں سائیں، دربار دے نال ٻیٹھاں۔ پیر عادل دربار یوٹیوب چینل مشہور ہے۔ اے بھائی جان ساݙے دوست ہن۔ اے بھائی جان چوک قریشی، ضلع مظفر گڑھ۔ اے کجھ آکھݨ چاہسو میلے دے بارے؟ میلہ بے شک ساݙا چوک قریشی دا نہیں تھیا، تہاݙا میلہ ماشاءاللہ، اللہ تہاکوں رنگ لاوے۔ شکر ہے، شکر ہے، شکر ہے۔ مبارکباد ہووے۔ خیر مبارک، خیر مبارک۔ جی، ٹھیک ہے۔ الحمدللہ، دعائیں ہن، مالک دا کرم ہے، وسدے رہو، خیر ہو۔ آؤ دا۔ اے دا ہمسایہ ہے ساݙا، اے آیا ودے، اے ݙیکھ نہ چولا پاتس نہ کشا۔ ماشاءاللہ، اے گرمی ہے، موسم ہے، سیزن ہے، چیتر مہینہ ہے۔ بھائی جان، اے کجھ آکھݨ چاہسو میلے دے بارے؟ میلہ سائیں 3 سال بعد لڳے، بڑا زبردست، ٻہوں اچھا لڳدا ہے، ٻہوں اچھا فیل تھیندا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انشاءاللہ ہر سال تھیوے ساتھ ہیں۔ ہاں، بالکل۔ سکون امن طریقے نال تھیوے۔ ایویں ڳالھ ہے، بالکل۔ اگر عوام تعاون کرے تاں۔ صحیح ڳالھ ہے۔ عوام تعاون نہیں کریندی۔ صحیح ڳالھ ہے۔ کوئی نہ کوئی نقصان تھیندے، لیکن اے نقصان نہ تھیوے۔ ہاں، بالکل۔ اے بڑا گندا نقصان تھئے دا، میݙی توبہ ہے۔ مالک خیر کرے، اے کہیں مسلمان نال نہ تھیوے۔ اے بھائی جان ساݙا ہمسایہ ہے، اے سائیں، اے آیا کھڑے میلہ ݙیکھݨ۔ ہاں بھئی، میلے دے بارے کجھ آکھݨ چاہسیں؟ اچھا، ٹھیک ہے میلہ۔ ٹھیک ہے۔ ہاں۔ چس صحیح کھڑی ہے۔ اوکے۔ اچھا، بہترین ہے۔ ہاں۔ اچھا، وسدے رہو۔ آئے؟ کتھاں پڄا؟ کون؟ اے اتھاں چینل ہے بھائی جان، تساں ہݨ کجھ آکھسو، میلہ بھئی چنڳا لڳے یا نہیں لڳا، تساں اے آکھسو۔ میلہ چنڳا لڳا ہے۔ 3 سال دے بعد لڳے نا۔ آخری ہے۔ آخری لڳا کھڑے۔ ہاں۔ چلو ٹھیک ہے، دعا کرائے۔ تے دعا اے کرن ہے جو اللہ خیر کرے، کیمرہ جھل سڳن۔ اللہ رحمت کرے۔ اے تاں جھوٹے کھاوݨ والے ہیں بھائی جان۔ اے پورے میلے دا بازار ہار سنگار ہے بابا، ٻیڑے ہن، چڈول ہن، سب شے ہے۔ اے جہان دنیا تے ہے تے ایہو کجھ، ٻیا کیا ہے؟ اے سائیں مول صاحب ہن۔ السلام علیکم مول صاحب، کیا حال ہے؟ خیر ہے سائیں، ٹھیک ہو؟ کتھوں آئے وے سائیں؟ بس اسیں چوٹی توں آئے ہیں۔ چوٹی توں؟ جی ہاں۔ چوٹی بالا، چوٹی ترین؟ چوٹی بالا۔ اچھا، اے جے سفر توں؟ جی ہاں۔ میلہ ݙیکھݨ کیتے؟ جی ہاں سر۔ اچھا، او مقصد ڳالھ دا ہے، تساں کیڑھے ٹائم پہنچے ہوسو اتھاں؟ بس میں گھنٹہ ادھا پہلے۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ چوکھے بندے وے نال سائیں؟ ترے چار بندے ہیں۔ اچھا۔ میلہ ہݨ ݙیہدے پئے وے یا پہلے ݙٹھے وے؟ پہلے ݙیکھ ڳیا سے پہلے، ہݨ ݙیہدے پئے۔ اچھا، آخری بازار ݙیکھݨ آئے ودے وے؟ جی، جی۔ اچھا، ماشاءاللہ۔ ݙیوال کیویں لڳے میلہ تہاکوں؟ بہترین سے اچھا۔ اچھا، اچھا لڳے؟ جی، جی۔ مہنگائی تے کائنی ہے جیڑھی؟ نہ، اسیں نہ کتھاں۔ او آہدن عمران خان مہنگائی کیتی پئے، میں تاں آہداں عمران خان مہنگائی کائنی کیتی پیا۔ ہے بھائی جان۔ جی سر، جی۔ عمران خان اوندے بارے کجھ آکھسو، او تاں مہنگائی کائنی کیتی، چنڳا روح ہے، اللہ اوندی زندگی رکھے۔ آمین سے آمین۔ ساݙی نظر تے چنڳا ہے، صحیح مومن آدمی ہے۔ اساں اے کوئی سمجھدے ہیں جو عمران خان جیہا بندہ ایں دنیا دے وچ نہ کوئی آوسی نہ کوئی جاوسی۔ کیوں؟ اساں اے ݙیہدے ہیں جو 30 سال کنے حکومت کہیں دے بادشاہ دے ساݙے جیڑھے ہن، نواز شریف آ، میاں محمد نواز شریف، شہباز شریف آ، سارے ہن۔ انہیں دے کیتے خانہ کعبے دا در نہیں کھلیا۔ عمران خان ہک ایسا واحد وزیر اعظم ہے ساݙا، اوندے کیتے خانہ کعبے دا در وی کھلے۔ تے انہاں نے ݙو دعائیں منگین، ہک پاکستان دی قوم، ݙوجھا پاکستان دی سلامتی کیتے۔ اللہ انہیں زندگی رکھے، مولا سلامت رکھنے۔ ہمیشہ میں دلی دعا کرنا جو اے ہمیشہ ہی قائم دائم رہن حکومت تے، اے وسدے رہن۔ حکومت تقریباً 20 سال کرن، جہاں تک میرا اندازہ ہے۔ اللہ انہاں دی زندگی دی خیر کرے، مولا سلامت رکھنے۔ اے بابا عاشق رسول ہے، مولا دے ملنگ۔ اے بھائی جان اساں ٻیٹھے ہیں، اے ساݙے دوست کیمرہ مین، اساں انہاں دا کیمرہ پکڑ گھدے، اے شودے ہݨ ݙردے ٻیٹھن، اے پھتکدے ٻیٹھن۔ اللہ ڄاݨدے جو انہاں نال کیا تھیسی۔ بھائی جان، اے تساں جیڑھا نا، بھائی جان، اے ہݨ ٻیڑا رک ڳئے۔ ساݙے بھائی جان شکر کیتے جو بچ ڳئے۔ اللہ خیر کرے۔ اساکوں امید کائنا ہئی جو اے بچن۔ اے ہݨ ساݙے بھائی جان کیمرہ مین بچ ڳئن۔ اساں شکر ادا کرنے خدا دی ذات دا۔ اے بھائی جان طارق حسین دی مہربانی، اساکوں چھٹوائے سی۔ اے ساݙا اے مردہ ہا کیمرہ مین۔ اللہ رحمت کرے۔ ہݨ بھائی جان اڳوں ڄلدے پئے، تہاکوں ٻیڑا خالی کرویندے پئے، ݙیہدے پئے۔ لہہ ڄل، لہہ ڄل۔ ہاں بھائی جان، اے مخلوق ساری لاہندی پئی ہے ہݨ۔ اے میلہ چڈول ٻیڑے اڄ دی ݙیہاڑ ہن۔ ہاں بھائی جان، اے سارے دوست ہن۔ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے۔ الحمدللہ، دوئی ہن۔ کیا آکھسو بھائی جان، کجھ آکھݨ چاہسو میلے دے بارے؟ میلے تے ٻہوں چس آئی ہے۔ اچھا۔ بس ہݨ الفاظ کائنی، کیا آکھ سڳدے ہیں۔ اچھا۔ اے جی چس آئی ہے۔ عمران خان دے بارے کیا آکھسو؟ اوندا پچھ ہی نہ حال۔ کیوں بات؟ بس واقعی دی حال ٻہوں پراݨے تھی ڳئے۔ اچھا۔ ہݨ زخم ایجھے گہرے ہن، ݙسݨ دے لائق کائنی۔ اوئے ہوئے ہوئے، کیا تھئے بھرا تیکوں؟ بھرا حال نہ پچھا کرو، اڳے دل دا زخم ہے۔ مہنگائی ہے کیا؟ مہنگائی نہیں، مہنگائی دا پیو آ ڳئے۔ اچھا، ٹھیک ہے بھائی جان، کمال مہربانی تہاݙی۔ شکریہ سائیں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام، خیر ہے، ٹھیک ہو؟ تہاݙی میلہ سائیں چنڳا لڳا پیا، الحمدللہ، چنڳا زبردست میلہ ہے، ݙیہدے پئے ہیں۔ ہاں سائیں، ݙیکھو سائیں میلہ، تہاݙی خیر ہووے، وسدے رہو۔ خیر ہووے، وسدے رہو۔ ہک دے بھائی نے، دوست نے، اے بھائی جان انہاں دا ٻیڑا ہے، ماشاءاللہ۔ اے مولا غازی عباس دا اتے علم لڳا کھڑے۔ اے بھائی جان، اے پاکیں دا صدقہ، اللہ جل، اللہ جل لئی کھڑے۔ اے انہاں کوں روزی وسیع ݙینا پیا خدا۔ اللہ ہر مومن مسلمان دی خیر کرے۔ اے بھائی جان ساݙا ہمسایہ کھڑے، اے ٻیڑا جھوٹدا پئے۔ بھائی جان، اے گھوڑے والا چکر ہے۔ اے سامݨے عوام، نکے ٻچے، ٻال ٻچے سارے جھوٹدے پن گھوڑے والے چکر تے۔ آؤ تہاکوں آدھے ویلے اتھاں وی ݙکھویندے ہیں شغل۔ بہرحال ڳالھ ہے، سارے استاد جیڑھا نا کمزور دل دے مالک ہن، نہیں ٻہہ سڳدے۔ اے بھائی جان، السلام علیکم، کیا حال ہے ہمسایہ؟ خیر ہے، ٹھیک ہے، خوش تکڑے؟ ہمسایہ، اے ݙس میلہ چنڳا لڳے پھیری؟ الحمدللہ، میلہ ایسا لڳے، پرنٹ کول لڳے، کئی سال ہی نہیں لڳا ایہو جیہا میلہ، بڑے زبردست میلہ لڳے۔ 3 سال دے بعد لڳدا پئے، سوہݨے عادل امام دی خوشی شادی دا موقع ہے۔ اڄ آخری بازار ہے، اساں ویڈیو بݨاوݨ چاہندے پئے ہیں، تے لیکن تساں لہذا جتنی تھی سڳے ساکوں ݙس سڳدے ہو جو میلے اچ کوئی ٻئی کمی پیشی تے نہیں آئی؟ نہیں، نہیں، کوئی پرابلم نہیں آئی، آئی ہے سمجھ۔ اچھا۔ ایویں مخلوق اتھوں دی ذرا تھوڑی ہک ہے۔ اچھا۔ آؤٹ ہے صحیح۔ اچھا۔ بد دماغی۔ اچھا۔ لیکن میلے وچ کمی کائے نہیں آئی کوئی وی۔ ٹھیک ہے۔ رکاوٹ وی نہیں تھئی ماشاءاللہ۔ اچھا۔ اینجھا میلہ ماشاءاللہ یکا لڳدا رہوے۔ ہاں، بے شک، بے شک۔ نت خوشیاں ہوون۔ ہاں، تے نت خوشیاں۔ آئی سمجھ۔ بے شک۔ سڄݨ سڄݨ مل گھندن۔ بے شک، بے شک۔ ݙو ترے سال دے بعد نہیں لڳا میلہ پہلے۔ اچھا سر۔ ہݨ انشاءاللہ میلہ پراڈو کول لڳسن۔ ٹھیک ہے۔ مالک دا اعلان ہے۔ واہ بھائی۔ آئی سمجھ۔